ہمدا کہ روگا ات، راہا ات، آنس من جانب الطور نارا۔ چہ طور ءِ گورا سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمے مارت، ہمے اندازہ ئی جت و دیستی کہ ہنکو آسے روکیں، روشنائی ہا۔ و پہ مسافراں اے آس و اے چیز شپاں اے مزنیں آسانی یا مزنیں رہشونی یا۔ خیر۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام وقتی کہ آس دیست، قال لأهله امكثوا، وتی مردمان گوا، وتی ہمراہان، وتی لوگی و کسی کہ گون اتاں، شما وتا ہمدا بدارے۔ چیا کہ انی آنست نارا، من کہ اودا آسے گندگا اوں و مشاہدہ کنگا اوں، من رواں ہمودا، لعلی آتیکم منها بخبر۔ ممکن ہے کہ من چہ اودا یک انچیں وشیں حالے خبرے کاراں، بلکہ خدا نخواستہ چو مبی کہ من راہ گار کرت، یا من راہ شر روگاں یا خراب روگاں، یا دگہ مارا حالے احوالے وشیں چیزے، دگہ چیزے، یا اگہ دگہ ہچ نہ بو، بلکہ اے بوت کہ جذوة من النار، ما یک کٹینکے، کٹینگے روک کرت گوں وتا آوگ گوں، لعلکم تصطلون۔ اگر شمارا محسوس بو کہ شمارا گوہر کن، روشنی و گرمی شمارا حاجت ہیں، شما وتا گرم دے، آسی کارا۔ سیدنا موسیٰ علیہ السلام چہ ادا رہادگ گپت و روان بوت پہ ہما گورے و جہتے کہ روشنائی دیستت آسے۔ نودی، تواری بر جنگ بوت، سیدنا موسیٰ علیہ السلام آرا توار کنگ بوت۔ من شاطئ الایمن فی البقعة المبارکة۔ چہ اے مبارکیں سرزمین ءِ اے دمگ ءِ راستیں گورا سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را چہ یک درچے ءَ اے آواز ات، من الشجرة، چہ یک درختے ءَ ہمے آواز ات۔ بقعہ یعنی زمین، المبارکہ یعنی برکت داریں زمین۔ اے کلیں دمگ۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله۔ کش و گور تمام برکت۔ اے برکت داریں جاگہا چہ اے دمگ ءِ راستیں گورا چہ یک درچے ءَ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را اے آواز دیگ بوت، یا موسیٰ، توار اش ات کہ یا موسیٰ، انی انا اللہ، حقیقت ہمیش انت کہ منی جند ءِ ذات انت اللہ۔ او موسیٰ، منی جند ءِ ذات انت اللہ، ہما اللہ رب العالمین، تمامیں جہان ءِ گور و خیر کنوک و جلوک و داروک و پہازوک و ورینوک و چارینوک، پیدا کنوک و موت دیوک، درینانی بند و بوج منی دستاں، منی اختیار۔ اے حال دیم موسیٰ علیہ السلام۔ اے مبارکیں دمگ، اے درچ، اے علاقہ، او موسیٰ، انا اللہ رب العالمین۔ اے فرعونی تو دیستا کہ گوشتگی انا ربکم الاعلی، یا دگہ انچیں کس بلکہ دپ کپی و دپ یک قومی تہا کہ تو آہتگے، اے ہم مشرک انت۔ چے چے خرابی آنی تہا تو دیستا، آ تمام خبر نو حقیقت نو پر تو پیداگیں کہ رب العالمین منو۔ و اللہ شان بچار کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمودا کہ مصر یلہ دا گوشتی کہ وقتی کہ درات، قال عسى أن يهديني ربي سواء السبيل۔ منی رب منا راستیں راہ۔ طبعاً انبیاء علیہم الصلوۃ والسلام اللہ رب العزت ہمے پیم پیدا فرمائنتگن کہ آ اللہ عبادت گزاریں بندہ انت و آیانی ایمان پہ اللہ وحدانیت و وجودا محکم و مضبوط ہے۔ چو بزاں سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام تمامیں اے حال و بوداں قبول کنگ ءِ واسطہ تیار ات۔ ای طبع و پیدائش پہ ہمے بنیاد سرا کہ کل کائنات جلوک و داروک و واہند یکے اللہ ہے۔ خیر۔ تو دا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را حکم رسید کہ بچار، تو گوں اللہ رب العزت ہم کلام ہے۔ من اللہ تئی و فرعونی و ضعیف ترینانی، قوی ترینانی، جر و بوچانی، تمامینانی رب۔ و رب معنی پہازوک۔ پہازوک کئے را گوشن؟ ہما کہ اول تا آخر کسی گور خیر، آئی ورگے، آئی چرگے، آئی سلامتی، آئی لوگے، آئی چک و اولادے، آئی مرچی و بانداتے، آئی واب و آرامے، آئی گد و پوشاکے۔ و اللہ رب العالمین پہ کل کائنات، تاکہ کائنات ہست انت، اللہ رب العالمین ربوبیت اوستی انت، محتاج انت، وازمند۔